ببزلخمو نمو سلامتنا تقبلوا فتواتن كبراتن تخاتلتنا إذا كانلم حصرت زيناتات سبورت حزنا قريبنا لنا سناي مكتتالم هاجراويت غانتا برازيل بتصليم ماليا نميدا توردم هاجراويت غانتا برازيل اب قعس اجرن زغاطم زل عليتنت بمقوام ابتي مسمزن هاجراويت غانتا غيني زكايدتو ناي محزنت قطم ملو بملو تصليم زحبرو ماليا وديانا ميدا وريدام تصاوت هاجراويت غانتا برازيل اب قدما ابرن نايت محزنتاو قطم نت ملو تصليم زحبرو ماليا وديوم كصاوتون كلو دحر عرفت غنا نت لمود مللي ات هاجراويت غانتا زخونه بيچا حواس سمياوي زلو ماليا وديا قطما قصيلا هاجراويت غانتا برازيل بز اغاطامي كتحلفو زدليت ملختي نعليتنت بوتا يبلنا نمبال كوينو اتنز ملخت كم حلالفلو زدليلو مخنياتكا ابالتا هاجراويت غانتا زخونه فينسيس جونيور بتدغاغام عليتاوي مدقعت سلازورديوم كوخب تصاوتاي فينسيس جونيور قدم جل سامنتات اب تزازمن ناي زعمت وددر مس كلوب ريال مدريد እና تصاوتن حبر قربوت مسرت بمغبار بتدغاغامي عليتاوي مدقعت كوردو صنيحيوم ابز حلف ورح غنبت مدريد انصار فالنسيا تغطمو ابز نبرت اوان مننت مسرت زغبره مدقعت مسغاطمو ريال مدريد نابيت صحفت اخبار حق اسبانيا ناي قرحنت غبن كم اتفصمه ريبورت كم زغبرت يذكر نسعبو خاق مجال سمونات نتغبن فصيمو مابلع الاتبالو شوعته والقسبات مقصعت تبينو مالهم كابتوم شوعته اتوم 4 بدمر ناي 3000 يورو ገንዘባዊ ማጽዓትን ንዝቕጽል ክልተ ዓመታት ካገጽ ስቴዲዮም ንኸይሪኡን ክቕጽዑን ከለው እቶም ኣብ ክልል ዕድመ 18 ክሳብ 21 ዝርከቡ ካልኦት ሰለስተ ኻ ብድምር 5000 ዩሮን ንዝቕጽል 1 ዓመት ካ ስቴዲዮም ንኸይኣትውን ዝብል ማጽዓት ተወሲኑሎም ኣሎም ናብ ግጥም ሕዝነት ብራዚልን ጊንን ምስ እንምለስ ኣከፋፋሊ ኒውካስል ጆሊንተን ንፈለማ ኣዋን ሃገራዊት ጋንታ ብራዚል ወኪሉ ክስለፍን ከሎ ነታ ፈላሚ ሸቶ ብምዝጋብ ካ መሪሕነት ንጋንቱ ትሒዙ ነታ ካልእት ሸቶ ብራዚል ሮድሪጎ ምሰምዝገባ ተጻወተ ሃገራዊት ጋንታ ጊኒ ጓራሳይ ብሩእሱ ኩዕሶን መርበብን ብምርኻብ ጋንቱ ናብ ጾታ ከም እትምለስ እኳ ተገበረ ብራዚል ብመንገዲ ኣከፋፋሊኣ ሚኒታኦ ሳሴት ሸቶ ከተመዝግብን ከላ እቲ ግዳይ ዓሌታዊ መጥቃዕቲ ዝኾነ ቪንሲየስ ጁኒየር ካ ብፍጹም ቅላዕ መቕጻዕቲ ነታ ራብዒት ሸቶ ኣመዝጊቡ በዚ ኸ ኣብቲ ኣብ ባርሴሎና እተኻይደ ምሕዝነታዊ ግጥም ዘን ክልተ ሃገራውያን ጋንታታት ብዓወት ሃገራዊት ጋንታ ብራዚል 4-1 እዩ ተዛዚሙ مودريتش اب سانتياغو برنابو كصنح يدلي لوكا مودريتش كاب سعودان زقربو هطور ገንዘብ زحاز سممع كنصغن كلو نزقصل 1 عمت اب ريال مادريد ناي مصنح دليتالو تباهيلو ناي قدم اكفافالي توتنهام نبر مودريتش اب عمت 2010 تقلتن ناب ريال مادريد كصنبرن كلو حزنا اب زلنا ورح خرامات مستغانتا زلو وعل سلازبقع اب زولو مسكوت مسغار مسكلو كفلالو زبل قمت نيرو ناي قدم ودغانتو نبر فرنساوي كاريم بنزيما ناب سعوداويت كلب الاتحاد حرمت صنبارو مودريتش سمو بسفيحو مس كلبا سعود عرب تتحيز كل عالصنيحو كاتخونن كل حطوتات كيتقبلوا كم زترفين ينغرالهم بمسرت حبريتا جيان لوكا دي مارزيو مودريتش كاب سعوداويت كلب الهلال نعمت 170 مليون باوند و 300 مليون يورو ان تخفله نسلست عامات زصنحو علكو انت قربلو نسغن زقصل 1 عامت اب ريال مادريد كصنيحو وسينو ريال مادريد حزنا ابزلنا ورح كرامات زكاد مسح مسغغار انجليزاو اكفافالي بورشيا دورتموند بلينغهام ب 113 مليون يورو مفراما نهلاو مودريتش زخونه يكون صلوا كفطرولي الكاز حساب هيكونن زيادة كالوتا كفافلتنا اتفلي نجر كهبنايو غاري ساوثغيت اسلطاني غاري ساوثغيت الكساندر ارنولد اكفافال هاغراويت غانت انجليز كوينو كم زقصل افليطوم الكساندر هاغراويت غانت انجليز امصاري غطمات يورو 2024 مس مالتا ابز كايدو تغطم 4 بادو سعرتو لصوتا حدش اب التوهب بوتا مكففال زدنا بقعت كركي اليوم از ودع سنه 4 عمت اب تغطم غانتو مريحነት نختحزخ على توشوتو بتصاوتاي مالتا كونتا تمزغبت تزعبي سرح بمسرح زعبي أبركتو زنبورو جنانسيوم إتاكاليت شوتون انت خونت بعلو أرنولد كابروحو قالي عزا مزقبا أزياء تدنق يعني رام أب أقام الزام عمتا 2020 سلستان أسلطان ليفربول كلوب ألكساندر أرنولد نام أكل ميدا بممصا أبوتا أكفافلت كم زقاوت بمقبار اتزدنق بقعتون عالم كم زارق كم زقابورو يذكر أسلطان هاقراويت غانتا انجليز ساوثغيت كان وسانة كلوب سعيبو أب هاقراويت غانتا انجليز كم كفافل نخصاوت كسلفون كله قطر 10 مالا زلبس أرنولد كأكاب وزدل بلا بزقبا فصيميوم اب رئسي زخونه يكون حتى يلن نسو كغبر يخيليوم بت مدب حغسيو قدم حاده ورح عبيلو بتليفون تزراريبنا نيرنا بتوسان ازي حغ زخونه كوينو يسمعني اتي خلي إلنا زحسبنا بتخكل ارينا زياده اتون قالوتا كفافلت اتفلي نجر كهبنا يقبل اسلطان هاغراويت غانتا انجليز دحرتي مسمالتا زنبروم صوتا ريتو هيبوم
ماركس راشفورد اتزلعله تخفال يونايتد كخونيم ماركس راشفورد مس مانشستر يونايتد زلو وعلا مزام ناي زمص عمته وددر زبقع اكو تخونه مانشستر يونايتد نز انجليزاوي بروفيشنال تጻዋታይ تزلعله تخفال كغبرو زخل مطن ገንዘብ زوهبو ناي نوح غزي وعل كتقربوليام ود 25 عامت راشفورد نيونايتد 30 شوطات بمزغاب صبوق كبحال زخل ناي وددر زمن يحلفو زدنا بقعت انجليزاوي بروفيشنال نتابي إريك تنهاج تلقانتا اب قطمات بريمير ليج ناي سالساي درجه كتحزن اب قطمات وانጫ كارابو اكا كتعوتن ام ناي فصام قطم وانጫ اف ان ክትበጽሕን አበርክቱ ገይሩ ኣብ ዓመተ ውድድር 2021 ሓሙሽተ ግዜ ጥራይ ንማንቸስተር ዩናይትድ ኩዕሶን መርበር ምን ዘራኸበላ ራሽፎርድ ኣብ ትሕቲ ተንሃግ ንዘርኣይ ምንቕሕ ስዒቡ ናይ ነዊሕ እዋን ውዕል ከተፈርሞ ክለቡ ድሌት ኣለዋ በመሰረት ሓበሬታ ደስታን ዩናይትድ ራሽፎርድ ሰሙናዊ 375,000 ፓውንድ ክትከፍል ተዳልያላ ዝጸንሐ ውዕል ዝተጻዋታይ ድሕሪ ሓደ ዓመት ዘብቅዕ መጻዕድል ግሬዝማን እንታይ ኮን ይኸውን አንቶኒ ግሬዝማን ኣብ አትሌቲኮ ማድሪድ ክጸንሕ እኳ ድሌት እንተሃለዎ እተፈላለያ ክለባት እግሩና ሰዓባ ይሃድን ኣለዋ እዚ ተጻዋታይ ናብ ፈረንሳ ክምለስ ድሌት ዘለዎ እኳ ተዘይመሰለ ኣብ ራዳር ፓሪስ ሴን ጀርማን ከም እታው ግን ዓዲ ይውዓለን እዚ ይኹን እምበር ግሬዝማን ካብ አትሌቲኮ ምንቕ ክብል ድሌት ከም ዘይብሉ ንቴሌፎ ተሓቢሩሎም ግሬዝማን ኣብ ርእትኡ ኣብ አትሌቲኮ ክጸንሕ ድሌተይ ኣዝየ ሕጉስ ዘለኹ ስድራውን ሕጉሳትዮም ይብል ኣብ ዓመተ ውድድር 2022-2023 ኣብ ግጥማት ላሊጋ 15 ሾቶታት ከመዝግብን ከሎ 16 ከዓሳሱ ሓገዝ ብምግባር ኣብ ናይ እስጳኛ ኤውሮጳዊ መድረኽ ተሳትፉ ዕዙዝ ተራ ከም ዝነበሮ ኣይርስዕን ኢንተር ንአርሰናል ሕቶ ከተቀርብያ ኢጣሊያዊት ክለብ ኢንተር ሚላን ብልቃሕ ኣብ ሊጓን ፈረንሳ ዝድነቕ ግዜ ንዝሕለፈ መንእሰይ ከተፈርም ጻዕርታት ተካይዳላ ኢንተር ሚላን ነዚ ኣመስመር ምጥቃዕ ዝስለፍ ተጻዋታይ ፎላሪን ባሎጋን ከተፈርም ድሌት ከም ዘለዋ ከም ዝገለጸት ካብ ኢጣልያ ዝስምዑ ዘለዋ ሓበሬታታት የመላኽቱ እዚ ወዲ 21 ዓመት ተጻዋታይ ምስ ፈረንሳዊት ሬንስ ኣብ 39 ግጥማት 22 ሾቶታት ድሕሪ ምምዝጋቡ ነታ ብልቃሕ ሰይዳቶ ጸንሐት ኣርሰናል ተመሊሱሎም ባሎጋን ዘርኣዮ ብቕዓት ክለባት ኤውሮጳ ብንቕሓት ከም ዝከታተሉ ኮይኑሎ አሰልጣኒ አርሰናል ሚኬል አርቴታ ንውጽኢት ማእከል ስልጣና ኩዕሶ እግሪ ክለብ ንዝኾነ ተጻዋታይ ብዕምቆት ክግምግሞ ድሌት ኣለዎ ሜይል ስፖርት ኣፈለማ መዓልታት ናይ ወርሒ ሰነ እዚ ተውህቦ ዘለዎ ተጻዋታይ ብክልቲአን ክለባት ሚላን ይህደን ምህላው ከተንፍትን ከላ ኢንተርኔት ናይ ምፍራም መስርሕ ትመርሖ ዘላ ትመስል ክትብል ጋዜጣ ኢጣልያ ሓቢራላ ኣብ መንጎ ወከልቲ ዳይሬክተር ኢንተር ስፖርት ፒየሮ አውሬሊዮን ሓለፍቲ ክለብ ኣርሰናልን ዝሓለፈ ሓሙስ ፊት ንፊት ተራኺቦም ከም እተዘራረቡ ይግለጽ ኣሎ سلمنتاي بيريز زيدان كملز زدلي زينادين زيدان ساسا غزيو تمليسو ናይ ቅድም ቃልሱ ክደግም ዝምነይ ውሑዳት ኣይኮኑን ይኹን እምበር እዚ ትምኒት በቀሊሉ ዝትግበር ኣይኮነን ንኹዕስ እግሪ ከም ተጻዋታይና ሰልጣንን ኮይኑ ኣብ ዓንኬል ታሪኽ ካብ ዝረኣዩ ሓደ ፈረንሳዊ ዚነዲን ዚዳን ምዃኑ ዘጠራጥር ኣይኮነን እዚ ሕላገት ኩዕስ እግሪ ዝኾነ ሰብ ተጻዋታይ ኣብ ዝነበረሉ እዋን ብዝነበሮ ብቕዓት ንኹሉ ሰብ ዘእመነ ተጻዋታይ ነይሩ ሃንደበት ከም ሰልጣን ኮይኑ ደብኽ ብምባል ካብ ውሽጢ ሓፂር እዋን ዘመዝገቡ ዓወታት ተኣምር ዘብል እዩ ሎሚ ግን ካብቲ ብሃንደበት ደብኺሉ በሃንደበት እተሰወረሉ ሞያ ምስልጣን ኩዕስ እግሪ ካብ رح نوح غيرلهم ناتونا مويا مسلطان كعس اغري مملاس زنافقو دما وحدات ኣይኮኑን በአንክሮ ከይካታተልዎ ብፍላይ ከሪያል ማድሪድ ጁቬንቱስን ሃገራዊት ጋንታ ፈረንሳን ካብቶም ዚዳን ሞያ ምስልጣን ንኽምለሰሎም ሃንቀው ዝብሉን በቀረባ ዝከታተልዎን ሓንቲ ሪያል ማድሪድ እያ ናይ ዚዳን ምምላስ አጥቢቆም ካብ ዝምነዩን አጥቢቆም በቀረባ ካብ ዝከታተሉ ናይ ሪያል ማድሪድ ፍሪ ዝበለዩ ንድሌት ማድሪድ ፍሊ ካብ ዝገብሩ ካብ ፕሬዝዳንት ታክለ ፊዮሬንቲኖ ፔሬዝ ሕብሪ ዓይንኻ ባህ ያበለንን ብምባል ጥራይ አሰልጣን ከባር ድሕር ዘይብል ፔሬዝ ንኽልተ እዋን አሰልጣን ኮይኑ ኣብ በርናቡ ንዝረኣዩ ዚዳን ምንታይ ክምለስ ዝደሊ ፔሬዝ ነዚ እኹል ምኽንያት ኣለዎ ፔሬዝ ፕሬዝዳንት ማድሪድ ኮይኑ ኣብ ዝመጸሉ ናይ ፈለማ ዓመታት ሕላገታ ክለብ ክሳዕ ምዃን ካብ ዝበጽሑ ከዋኽብቲ ተጻወታ ክለብ ሓደ ዚዳን እዩ ነይሩ ድሕሪ ገለ ዓመታት ከኣት ፈረንሳዊ ኮኸብ ከምቲ ተጻዋታይ እንከሎ ኣዝዕው ዝነበረ ከመሰልጣን ብምዃን ከኣነ ሰለስተ ተኸታተልቲ ጽዋዕ ሻምፒዮንስ ሊግ ኤውሮጳ ብምዕዋት ብሉጽነቱ ኣርእዩ እታ ክለብ ኣብ ጽቡቕ ኩነታት ኣብ ዘይነበረትሉ እዋን ኣብ ክፍሊ መቐየር ክዳን ተጻወቱ ዝፍጠር ንዝነበረ ህኮት ብምርግጋእ ንዓበይቲ ከዋኽብቲ እታ ክለብ ሰጥ ኣቢሉ ብዲሲፕሊን ከም ዝምርሖ ብምግባር ድሕሪ ነዊሕ እዋን ናብቲ ዝነበራ ክብሪ ናይ ላሊጋ ክመልሳ ክኢሉ እዩ ሎሚ ከዓ ነዚ ታሪክ ክደግም እዩ ዝደሊ ዘሎ ፔሬዝ ስለዝኾነ ከዓ ሚሕር እንተፈተዎ ዘገርም ኣይከውንን ፔሬዝ ዚዳን ናብ ማድሪድ ክምለስ እንተደኣደልዩ ልዳት ታክለ ወትሩ ንዑ ክፉት ኮይኑ ከም ዝጽበዮ ከም ዝገለጸ ብዙሕ ሓበሬታታት ወጽዩ ዚዳን ግን ኣሰልጣን ኮይኑ ዳግማይ ናብ በርናቡ ክምለስ ድሌት ከም ዘይብሉ ኣቀዲሙ ሓቢሩ ነይሩ ፔሬዝ ግን እዚ ተኣምረኛ ናይ ዛ ክለብ ዝኾነ ዚዳን ከም ሰልጣን ኮይኑ ጥራይ ዘይኮነ ዋላ ከም መምኻር ኮይኑ ክምለሶ ድሌት እዩ ናይ ዚዳን ብዝኾነ ይኹን መንገዲ ምምላስ ነታ ክለብ ዓብ ጸጋ ምዃኑ ፔሬዝ ጽቡቕ ገይሩ ይፈልጥ እዩ ምክንያቱ ንሱ ነታ ክለብ ልዕሊ ዝኾነ ይኹን ስለ ዝፈልጣ
ኣብ ልዕሊ እዚ ኸኣ ዚዳን ተውህቦኦም ርኢዩ ነታ ክለብ ዘድልይዎ ዓይነት ከዋኽብቲ ናይ ምምራፅ ፍሉይ ክእለት ዘለዎ ዓይኒ ንስር እዩ ነዚ ድማ ራፋኤል ቫራን ከምፂኡ ዝድንቕ ናይ ዓለም ብሉፅ ናይ ማእከል ተኸላኻላይ ክኸውን ከም ዘብቅዖ ምርኣይ እኽብል እዩ ፔሬዝ ምምላስ ዚነዲን ዚዳን ዝደልየሉ ካልእ ምኽንያት እውን ኣለዎ ነቲ ኣዝዩ ዝደልዮ ፈረንሳዊ መንእሰይ ኮኸብ ተፃዋታይ ምባፔ ናብ ሪያል ማድሪድ ምምፁ ዝዓበየ ተራ ክፃወት ይኽእል ዝብል እምንቶ ስለ ዘለዎ እዩ ብፍላይ ምባፔ ኣብዛ እዋን እዚኣ ካብታ ፈረንሳዊት ክለቡ ክሰናብት ዘለዎ ድሌት ድሕሪ ምርኣዩ ፔሬዝ ብመንገዲ ዚዳን ሕልሙ ክውን ንምግባር እቲ እዋን ሕጂ ኢሉ ስለ ዝኣምን ድማ እዩ ገባርን ሓዳግን ሪያል ማድሪድ ዝኾነ ፔሬዝ ንዚዳን ናይ ምምላስ ክሳዕ ክንዲ ትድሌት እኳ ተለዎ ንሱ ተዘይተቐቢልዎ ግና ክኸውን ዝኽእል ጉዳይ የለን ኣብዚ እዋን እዚ ዚዳን ምስ ሃገራዊት ጋንቱ ኮይኑ ዋንጫ ዓለም ናይ ምዕታር ሸውሃት ተኸፊቱ ከም ዘሎ እዩ ዝሕበር ዘሎ በቲ ካልእ ከዓ ናይ ቅድም ክለቡ ጁቬንቱስ እውን ማዕፃ ኣሪሓ ትፅበዮ ብምህላዋ ኣብ ሰለስተ ቀራና መንገዲ ደው ክብል እንከሎ ነይነት ክለብ ክመርፅ ይኽእል خلاخلای أرسنال ننجستي توركينج يمرعم جاكوب كيوير نقاس على عمت حسيتو كوفازلي كم التمرعوا أفليتهم كخبت خلاخلای أرسنال زخانة جاكوب كيوير زحلف صمون نتا نجستي توركينج تبهيلا التسمية حسيتو كلاوديا كوفاليزيك ممرعوا بوقعي حابيرهم بولك إنبناي بروفيشنال هيوتون زي رسع شدشت أوارح زحلف كيوير مسميناويت لندن زخانة كلابو كابز فرارم فرق عمت أبزي ملك زي أب حدار مقرانو كرقاقت انكالو عمناي مودة أتاشومون تقط ماشوتو كمزقب كإليوم بسولوس مزاح حسيتو بحبار أمنا إنستغرام حسابهم أبزي محلالفو ملقت دما كيوير بزقرم سعسيعتن ناي فيديو سئلن مرعوم كم تصنبولو حابيرهم زي لمود قصر سمكات تخونه كوفاليزيك ناي توركين نقستي مالت كوين اوف توركين تباهيلا اتسمه مالت بدليت جزار رساز وصق قصليوم غاسالا عامت كوينا بعالم لخاوي درجه اتفلط توداداري ساعات كتكون انكلا نقست زبسيا مزرخبت كاب عامت 2017 اب جرمن اب تخايده اهغراوي وددر تعواتت بمخانايم نشدشت اوارح مس ارسنال تصنح كيوير بقدم تماله هاغور بولان نجرمن حدا بادو كتسعر انكلانه انكو معوت الشوتو بسمو كمزغبه زخاليوم فتوات تخاتلتنا لومي زحزنا تحسو زينات سبورت ابز فصيمنا لنا سلامكتالكم نمسجن سلام سينما سمري كابيزي رابيزي حينا للنار فلتت حبوز دستا صحاب سني ترفتا نفسد النهار سينما سمري عب سينما سمري